جہان کوں روا رو تے اتھوں کنوں اساں ٹر پیوسے لکڑی مکا تے۔ السلام علیکم جناب، تساں ݙیہدے پئے وے ساݙا اپݨا یوٹیوب چینل منا فیملی 786۔ اور ایں 786 توں اڄ ہک خبر نکلدی پئی، میں ہوا کر ݙیں، غور نال سݨنیں۔ اے جیڑھی اساں پنجاب دھرتی دے اتے رہندے پئے ہیں، بہاولپور دے نال ہک چھوٹا جیہاں شہر لودھراں آندے، لودھراں دے نال وی ہک چھوٹا جیہاں شہر دھنوٹ آندے، کروڑ پکا چوں نکل آندے روڈ وچ دھنوٹ شہر آ ویندے۔ اور اوں دھنوٹ شہر دے وچ رہوݨ والے اساں معصوم لوگ ہیسے، بالکل ایویں جٹ ان پڑھ، کم پڑھے لکھے ہوئے لوگ ہیسے۔ اور ساݙا دل دا ایویں سمجھو دروازہ کھلے، اڄ ایویں ہک ڳالھ نکلی وچوں۔ صدیاں پراݨیاں تھی ڳیاں ہن، میݙا ݙاݙا، میݙا بابا، میݙا پیو، اور اے سارے اساں اللہ یار والے دے وقت گزارا نور شاہ گلیانی دے وچ رہندے ہاسے، گوپال نہر دے نال۔ اتھے لکڑیں مک ڳیاں، ٻال ٻال تے اساں لکڑیں آوی تھاں پکا پکو تے لوکاں دی خدمت کیتی۔ تے جہان کوں روا رو تے اتھوں کنوں اساں ٹر پیوسے لکڑیں مکا تے۔ ساکوں کہیں آکھا دھنوٹ شہر دے وچ بھئی گیس آندا پئے، اتھائیں چلے ونڄو۔ اساں دھنوٹ شہر دے وچ آ تے جیڑھا جا پلاٹ گھن تے مکان شکان بݨا تے ٻہہ ڳیوسے۔ تے امید رکھوسے کہ بھئی اے روڈ جݙݨ بݨسی تے روڈ بݨݨ کنوں پہلے اتھے گیس دیاں لائناں وچھیسن۔ تے ول او روڈ بݨدا پئے، لیکن گیس دیاں لائناں کائنی وچھیجیاں۔ ساݙے دل کوں تکلیف تھئی اے، ٻہوں صدمہ پہنچے، درد شدید تھی ڳئے ساݙے ہاں دے وچ کہ اڄ اگر روڈ بݨ ویندے، گیس دیاں لائناں نی وچھینیاں، تاں ول دوبارہ ایں ساݙے علاقے دے وچ گیس نی آندا۔ تاں لہذا میں جیڑھا ایم این سرکار کوں آہدا پیاں، جیڑھے جناب خان صاحب، خان عبدالرحمن خان صاحب، میݙی التجا ہے، میں دعا کرینا تہاکوں اللہ تعالیٰ سلامت رکھے، خوش رہو۔ لیکن ایویں چھوٹی جئی عرض ہے، مہربانی ہوسی تہاݙی، تساں شفقت کرو، دھنوٹ دے وچ آئے ہوسو، ڳئے ہوسو، اتھوں لنگھدے رہے ہوسو، لیکن اے جیڑھی معصوم عوام ہے نا دھنوٹ شہر دی، اور اے تہاݙے ایویں سمجھو کہ منہ کوں ݙیہدی ٻیٹھی ہے کہ اڄ ساکوں خان صاحب ہوری گیس ݙیندے پئن، اڄ ݙیندے پئن۔ تہاݙی مہربانی ہے، تساں روڈ بݨا تے ݙیندے پئے وے، لیکن چھوٹی جئی اے التجا ہے، ریکویسٹ ہے، اینکوں وی تساں ذرا سمجھو۔ ساکوں گیس وی ݙے ݙیسو تاں تہاݙی مہربانی ہوسی۔ پراٹھے وی چنڳے چنڳے پکا تے کھاسوں۔ اڄ ساڳ دی موسم ہے، لوکاں دے گھراں اچ پکدے پئن۔ ساݙیاں لکڑیں مک ڳئین۔ اساں ایویں جیڑھا منہ تاڑ تے ٻیٹھے رہے۔ میں بازار اچ ڳیاں سبزی آلیاں کولوں کوئی پیٹیاں شیٹیاں گھنݨ، تاں میں کوئی گتے کاغذ چݨدا ودا ہامی بھئی بھا ٻلیسوں ویندے اساں ساڳ پکیسوں۔ لوک میکوں ݙیکھ تے کھلدے ہن، کوئی آہدے ہن کچرا چݨدا ودے، کوئی آہدے ہن بوتلاں چݨدا ودے۔ میکوں شرم شاری آئی ہے، لیکن دل دے وچ جیڑھا ہݨ خواہش ہے کہ اگر دھنوٹ دے وچ گیس آ ویندے تاں زندگی کوں چاند لڳ ویسن، زندگی خوش نما گزرسی۔ چلو اساں لکڑیں مار مار تے آپدے ہتھاں تے چھالے بݨایوسے، لکڑیں کٹوسے، چھکوسے، جو کجھ کیتوسے اساں آپدے ایں پیٹ کوں پالیسے، اساں زندگی گزار ہیں، ادھی گزاری ٻیٹھے ہیں، پتہ نہیں چار ݙینہہ ٻئے ہن، چھی ݙینہہ ٻئے ہن، کوئی پتہ نہیں۔ لیکن ساݙے چھوٹے چھوٹے ٻال ہن، تہاکوں دعا کریسن۔ تساں گیس ݙیو چا، تہاݙی بڑی بڑی مہربانی ہوسی سئیں۔ اور میݙی ویڈیو کوں وی اے لوگ ݙیکھدے پئن جیڑھے سبسکرائب کریسن۔ اور اے جناب ایم این سرکار تک پہنچݨی چاہیدی ہے ویڈیو۔ باقی لو you تھی ڳیا، جزاک اللہ۔